جهڙيون زالون تهڙا مڙس. بسم الله يطلع برضه بيا. يار ڏاڍي تعدي ڪئي انهن ٻنهي شخصن جو. مان سمجهيو ته ڪو منهنجو ڪو نئون مائٽ پيدا ٿيو آهي، اهو مون سان ملڻ پيو اچي. ههڙي بيعزتي! ۽ ها ته پري نه پر بيعزتو پر چند ماڻهن جي نظر ۾ عزت به آهي منهنجي يار. لڪڙ ۽ پري کان پيو ڏسان، تون وات پيو چورين. صدقي صدقي. چريو ٿي ويو آهين ڇا؟ اڙي چريو مان ناهيان، چريو تون آهين، چرين جو چڱو مڙس. ۽ مون کان ڪهڙي اربع خطا ٿي جو مان چريو ٿي ويس. هاڻي تون پاڻ کي وڏو سين غيرتي ٿو سمجهين. آهيان ڇو؟ آهيان ڇو؟ ٻڌ، گهڻا دفعا شموء کي پنهنجي گهر واري وٽ ڇڏي ۽ گهڻا دفعا چانهه وٺڻ ايندو هئين، ها؟ اها داغي مون تنهنجي ٻوٿ تي ملي، او منهنجو مطلب آ ته پنهنجي ٻوٿ تي ملي. اها جيڪا حوي آ نه، مون کي چوندي اهو شمون ڪارو منهنجو پري جو ويجهي جو مائٽ آ. آڱوٺو پري جو ويجهو مائٽ آ. اڙي منهنجي گهر جو، منهنجي واڙي جو الله تعاليٰ چٽ ڪري دوئي دپوڙي تنهنجي رن کي کارائين. ڏنڊي ٿي پئي آ تواري رن. ۽ هاڻي وري نورل ۽ ڀورل جي ملڪيت ۾ ٻئي اکيون اٿس پٽ. انهن کي به چٽي ملي ڪندو تباهه. پوء خبر اٿئي ڇا ڪندو؟ انهي نورل ۽ ڀورل کي ڏٽا پونجي چاڙها ڏئي انهن کي چوندو ته انهي کان وٺ طلاق، پاڻ شادي ڪري ويهي رهندو. نه لکو نه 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 اي نورل ۽ ڀورل منهنجي راڄ جان مون سان ائين ڪونه ڪندا. اڙي توکي انهي ماڻهوء جي خبر ئي ڪانهي. جهڙو ٻاهرون قدرتي ڪارو منهن ٿيل اٿس، اندرئون به ڪارو آ. وري ڪاري علم جو ته بابا مان ڦوڪ ئي ڏي سيڪڙي بابا، کيل ئي ختم. پوء نه جيئن شمو چوندو هو، تيئن ويچارا هي ليلڙا ائين ڪندا. هينئر مان توکي چوان ٿو، ٽيم اٿئي پٽ، منهنجو ساٿ ڏي، نه ته ڏاڍو ڏکيو ٿيندو. ۽ ڪجهه ڏينهن ۾ نه ته پٽ اها زال اها ٿي وڃي شموء سان سڌو ڪورٽ ۾. تون پوء تون آ ۽ ڪا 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 ڪا. نه نه ائين ڪونه ڪندا. تون به ته آهين شيطان، ٻن ٺهيل ماڻهن کي ورهائڻ مزو نه اچي. پٽ اهو ٽيم ٻڌائيندي ٽيم ته مان غلط هان يا صحيح هان. ها ڌوڙ پاء اهو شمو ئي ڪافي آ تنهنجي لاء پٽ. ان کي گهر ڇڏي پاڻ وٽ تون چانهيون ڍوئيندو. ٻڏي به نه ٿيو مرين چانهه جي ڪوپ ۾. واھ اهي ڏند اٿئي يا ڪتا قطارن ۾ بيٺا آهن. حوا، مان ڏاڍو سوچي سوچي ان نتيجي تي پهتو آهيان. ڪهڙي نتيجي تي پهتو آهين؟ ها مان تنهنجي بنا ڪجهه به ته ناهيان، ها مان تنهنجي بنا، تون جي گڏ گڏ هجين پوء مان آهيان، ها مان تنهنجي بنا. خير آ خير آ، مان چوين ٿي اها بڇڙي شڪل هتان گم ڪر. نڪ ڏس، ڪن ڏس ۽ مڍي ڏس، ڄڻ ڪوري تي ڪانء ويٺو آ. ڀلي ڀلي بيعزتو ڪر، پر مان توکي ضرور پرچائيندس. ها، ڪيئن پرچايان توکي، ڪيئن ريجهايان توکي، منهنجا مٺا. ڇو نه ناراض ٿيان، منهنجي محبت جو تو قدر اهو ڪيو آ؟ مان تنهنجي ڪري انهي زناني مڙس کان طلاق ٿي وٺان ۽ تون فون تي مون ڏي نٿو ڳالهائين، ريل گاڏي جا هارون. حوا، تون ياد ڪر، تو منهنجي فون تي ڪيتري بيعزتي ڪئي هئي. منهنجي جاء تي جيڪڏهن ڪو ٻيو هجي ها نه ته تو ڏي لوڻو ورائي به نه ڏسي ها. پر ڇا ڪيان، تو ۾ منهنجو ساهه آ. تڏهن ته تو ڏي هلي آيو آهيان. چئي ته مان پوء ڀلا واپس وڃان. سچي مون سان ايتري محبت ڪئي اٿئي؟ جهڙي تهڙي منهنجي محبت جا مثال ٻڌ. منهنجي توسان ايتري محبت آهي جيئن گڏهه جي گاهه سان، ٻليء جي ڪوئي سان، ڪتي جي گوشت سان ۽ ڪيڙي جي جيتن سان. بس بس مثال ته سٺا ڏين ها، هيء الٽي جهڙا مثال ڏئي دل ڪچي نه ڪر. بس هاڻي دير نه ڪر، جلدي ڪر، ان واچوڙي کان طلاق وٺ ته پاڻ لو ميريج ڪيون. ها پڪ. پڪ نه ته ٻيو يا. پيرن ۾ ته پيون آهن، اڃا ڪيتري پڇڙيون ٿينديون. توهان ته اسان جي ڀاڳن واريون ڀاڄايون آهيو نه، ڀلي توهان اسان کي ڪيترو به بيعزتو ڪيو، پر اسان توهان کي پرچائينداسين. توهان سان پرچي اسان جو آڱٺو. اي ڀاڄائي حاجاڻي، هاڻي ڇڏ کڻي ڪاوڙ کي. ٻڌو ڪونه اٿئي ته ڪاوڙ حرام آ. هي اهو حرام آ، جنهن جي کائڻ سان ثواب ملندو آ. هل هل، اهي ٻول وڃي ٻين کي ڏي. جڏهن اسان پنهنجي پيارن مڙسن کي موٽائي ڇڏيو، توهان اسان جون دشمن آهيو. دشمن ڪهڙا اسان خون ڪيا آهن، اهي هلڪا ڦلڪا مسئلا ته هر گهر ۾ هلندا آهن. ادي مانڌاڻي، کڻي آ شيخون ته ڏنڀ ڏيون ني، کاريون انهن جون کڙيون. واهه گوندڙا، رمضان جي راشن جا پاچڪا، تون ئي پنهنجن ڀيڻن کي سمجهاء نه. ابتا، ابوهه جي ٽڪ جهڙا منهنجا مڙس ابتا، تون ئي انهن کي سمجهاء، اسان انهن کي پوتي ميڙ ٿا وجهون، تون انهن کي سمجهاء، من ڪو پرچي پون. ڳالهه سمجهه ۾ آيو يا کڻي اچي شيخ توهان جون کڙيون لڳيون. هل ادي گرمي، هنن کي پنهنجا مڙس پيارا ڪونهن ڪي، نه ڪو اسان جي مڙسن کي پنهنجون زالون ئي پياريون آهن. بس اچ ته هلون. ادي، اوڪ جي ڀيڻ وڃن ٿيون. چپ، هڪڙو لفظ به نٿي ڪڍڻو. بسم الله، ڀلي ڪري آيو ادي، اچو اچو ويهو ويهو ويهو. ادا ڀورل، اٿ ادا، ادي وارن کي پاڻي ڍڪ ته پيار، وارو ڪر. ها پياريان ٿو، ڇو نه. ادا توهان ڇو ٿا تڪليف ڪيو، اسان پاڻ ئي پي وٺون ها، اسان جو پنهنجو گهر ته آهي ادا. ادي سڄو ڏينهن ڪم ڪار ڪري ڪونه ٿو، واندو ويٺو آ، ڪو ته ڪم ڪري نه، پاڻي پياريندو ته ڀلا لهي ويندو ڇا؟ وارو ڪر دا. اچو اچو ٻئي ڍڪ ڍڪ ڪري پيو. ٿورو ٿورو ڇو ڀلا، پاڻي ڪونه هو ڇا ٻيو؟ ها دا پاڻي جي کوٽ آ، ڏسي ڪونه پيو ٿو، درياء سڪو پيو وري ڪينال ٿا ٺاهن. هاڻي ڀلا ٻڌايو ڇا ٿيو؟ ۽ اسان جون زالون راضي ٿيون؟ ڪڏهن ٿيون هو پنهنجي گهر اچن ۽ ڪڏهن ٿا توهان پنهنجي گهر وڃو؟ ادا انهن اسان جي بيعزتي دل تي ڪئي آ. ته پوء توهان به هٿيار سڌا ڪيا هوندا نه؟ نه ادا، توهان ڀائرن جي ڪري مان زهر جو ڍڪ پيتم، نه ته توکي ته خبر آ منهنجو نالو آ گرمي گرمي، جي اک کڻان ته ماڻهو پگهرجي وڃن. ها ادا ۽ مان آهيان سردي سردي، مان به هڪل ڪيان ته ماڻهن کي ڏڪڻي شروع ٿي ويندي آ. اسان اها حاجياڻي ۽ مانڌاڻي جي نزلي ورتل پيرن ۾ ڪريا پيا هياسي. ادا جي ڏائڻ جي پيرن ۾ ته ايڏي ڌپ هئي ڄڻ ڪتو مري ويو هجيس. ۽ ني ابتي سبتي وچ ۾ نه ڳالهايو. ادا اهي ٻئي منهن جا ڌڙا لڳا پيا هيا. نڀاڳا چرن پرن ئي ڪونه پيا. معنيٰ توهان جي دل تي بيعزتي ٿي آ. ادا توهان بيستن جي زالن اسان جي بيعزتي ڪئي آ. ها ڇا ٿي ڳالهائين؟ ادا معاف ڪجانء ادا توهان جي بيستين زالن اسان جي بيعزتي ڪئي آ. هاجاڙي تون ته منهنجي محبت جي ملائي هئينء، پيار جو پپيتو هئينء، مان ته تنهنجي عشق ۾ لغڙ بڻجي وتان ٿو آسمان ۾ اڏامندو، اهو لغڙ جنهن کي سدائين 5 فٽ جو پڇ ٻڌل هوندو آهي. هاجاڙي تنهنجي هير منهنجون هڙٻاٺون ڪڍي وڌيون اٿئي ۽ منهنجي ٻوٿ ۾ 89 سال جي ڪراڙن وارا گهنج پئجي ويا اٿئي. مان نورل نورل ناهيان رهيو. مان ته چوان ٿو، مان ته چوان ٿو ته ڀتين ۾ مٿو هڻي هن ڀتين کي ٻور ٻور ڪري ڇڏيان. او ادا نورل، او منهنجا سڳا ڀاء، تون پنهنجو پاڻ کي سنڀال، چريو نه ٿي. مان هنن ڀتين ۾ مٿو هڻي هن ڀتين کي ڀور ڀور ڪري ڇڏيندس. ادا نه نه، اها غلطي نه ڪجئين. ڀت ۾ مٿو هڻندي مٿو ڦاٽي پوندئي. ادا ڀورل تون به جهليس نه، ڏسين ڇا ٿو. نه ادا ائين نه ڪجانء، هڪڙي هڪڙي ابي جا پٽ آهيون ادا، ائين نه ڪرائين. ڇڏ ڀورل، مون کي ڀتيون ڀڃڻ ڏي. ادا جي ڀتيون ڀڃندي ته ڀتين کي ڪجهه ڪونه ٿيندو، تنهنجو مغز ڦاٽي پوندو منهنجا ڀاء. ادا جي هاڻي به تون منهنجو چوڻ نٿو وٺين ۽ ڀتين ۾ مٿو هڻين ٿو ته مٿو ڇا ڦاٽندو، تون هي جهان ڇڏي هليو ويندين. مان اڪيلو ٿيندس، اڪيلو ڪتي وانگر گهٽين ۾ پيو رلندس ادا. ادا توهان پاڻ کي سنڀاريو، انهن اسان تي قرب جي ڪاتي ڦيري آ. असां बि उन्हनि सां अहिड़ियूं दादियूं कंदासीं, गोॾनि भर वेही असां खां माफ़ियूं वठंदा। हा दा हा, इन्हनि ठोयनि जो असां खां सवाइ ॿियो आहे केरु? हा दादू न, तूं वधीक गंदो न कर, मूंखे ॾिस, मां मांधण लाइ मांदो थियां थो, जो तूं हरू भरू पियो थो ईअं करीं। टियों को रस्तो ॻोल्हियो, अहिड़ो रस्तो ॻोल्हियो जो हू पाण असां वटि अचनि, असांखे होॾनि वटि न वञिणो पवे ऐं हू पाण कीसियूं कंदियूं हिते अचनि। कढो को रस्तो। डुबरे ॾांद जा पुछ अञा कोन थो मुड़ी हा न, अॼु त हथ आयो आहीं। अहिड़ो अशर कंदीसि, अहिड़ो अशर कंदीसि, सॼो ॻोठ ॾिसो वई। तुंहिंजे पूत खे पंहिंजे हिननि हथनि जे विच में बि अहिड़ा ताड़ा हणंदीसि, अहिड़ा ताड़ा हणंदीसि जो कननि ते ताड़ियूं चढ़ी वेंदई। ॻाल्हि ॿुधो वाचूड़ा, इज़त सां मुंहिंजो रस्तो छॾ त मां वञा। इज़त? इज़त जी तोखे ख़बर आहे कोलनि वारी स्त्री त इज़त छा थींदी आहे? इज़त तव्हांजे पाड़े में रहंदी ई कान्हे। जेकॾहिं अहिड़ो इज़त वारो हुजे हा त शादीशुदा औरत सां इटका मिटका लोह लाटूं न करी हा। छाजी शादीशुदा कॾहिं ज़ाल खे सुख ॾिनो अथई? जंहिं ख़ूबसूरत ज़ाल खे घर सुठो नाहे मिलंदो, पोइ त उहा हेॾे होॾे वाझाईंदी न। वाझाए भली वाझाए, पर उनखे वाझाए जंहिंजी सूंहं मूंखां वधीक हुजे। ॿुध, तो चरस मुआने ते कीअं मुई, अॼु जो तूं मूंखां बची वई न पुट त न हुजाए। घिटी में तमाशा छो थो करी? तमाशो त तो मचायो आहे, शादीशुदा थी वधी क्यों करी? मां चवां थी छॾीसि, पराए मुड़साले मां हथ कढ। छाजी ढूक थी पयो, जेका दांदारी हथ में त टिन्ही ॼणी टिन्ही जी जान छॾाया, तरी वाणी छॾियो, बि सोच गिल गिलाला थी त गिलायो। छॾ हाजी छॾ, तुंहिंजो को बि कमु न आहे असां सां। अरे पुट, मुंहिंजो घणो कुझु वञे। पुट, हिन महिल ते तो घणनि जा खीर खरिया आहिनि। परे थी अचूड़ा। बाबा ने ख़बर विधई ला बिजली में जो सॼो कारो थी वियो। अरे ट्रांसफार्मर जा पुट भॼी चार चढ़ा त लिंक्यूं न लही वञनि। छा है मसलो, छा है मसलो? आखिर मसलो छा है न? चिटी ॻाल्हि कर मूंसां, आखिर तुंहिंजो रूह मूंसां रिझे छो कोन थो? मुआ, तो में उहो सरो ॾिन आहे जेको मुंहिंजे जिन खे रिझाए। मां थी चवां हींअर हींअर रख मुंहिंजी तिरीअ ते। तिरीअ ते छा रखां थो तिरीअ ते? मां थी चवां तलाक जा 3 अखर ॾे मूंखे। तलाक? आई अन पढ़ियल जाते स्कूल जे पोयां पढ़ी आई। तलाक खे त 4 अखर थींदा न, तोए लाम अलफ ऐं काफ। मां ॾिस तोखे हथ थी ॿधां, मुंहिंजी जान छॾ, सॼी ज़िंदगी दुआऊं ॾींदी पई। तूं भली सॼी उमिरि मूंखे दुआऊं ॾे, पर मां त तोखे पाराता थी त इहे छोरियूं खणी अलाह कंदो गची थींदी, वार हिकिड़ो मथे ते न रहतई। हेठि कर मुआ, ख्वारी जा खारा, तूं भली मूंखे पराता ॾे, पर मूंखे तलाक खपे, तलाक खपे। चङो ॾींदमि तोखे तलाक। हाणे त मुंहिंजे सब्र जो प्यालो बि पलटिजी वियो आहे, ज़रूरु तोखे हाणे मां तलाक ॾींदसि। पोइ ॾे न मुआ, गे जे दॿे जहिड़ा, ॾे न मूंखे तलाक। ॾींदोसांइ, पर चई चङनि जे साम्हूं जीअं तूं पछताईं ऐं पोइ तुंहिंजो मुंहिंजो ठाह न थी सघे। पछताया त पई मां तोसां शादी करे, तोखां तलाक वठी करे मां त ताज़ी तवानी थी वेंदसि। ठहिरो ठहिरो, मां बि 4 चङा गॾु कया, पोइ तलाक तोखे तुंहिंजे ॻिचे में विछां थो। सही चवंदा त भितर खे बि कन थींदा आहिनि, छो लकुण मुंहिंजी भित में तुंहिंजो कन फाथो पियो आहे। अड़े चेरिया, भित में कन कोन फाथो हो, पर इहे भित खे कन ॾियो बीठो होसि। छो बीठे कन ॾियो? हवा में मुंहिंजो साह अटकियल आहे, उनखे मारे कोन सघियमि। हा, उहो त आहे। भला ॿुधी, तोखां जेका शइ घुरे थी उहा त ॾींदेसि न? इहा त उहो ई ॾींदोसांसि, छो त मुंहिंजे सब्र जवाबु ॾेई छॾियो आहे, तलाक त हिनखे ॾियणी पवंदी। त पोइ ॿियनि चङनि मुड़ुसनि जो इंतज़ारु छो थो करे? مان به تقريبن تقريبن هن ڳوٺ جو چڱو مڙس آهيان. منهنجي سامهون ٽي عدد ڀتر کڻي اڇلي چٽيس. باقي وڌيڪ پبلسٽي مان ڪندس. پڙهو مان پاڻهي ٿو ڪمايان. پر هڪڙي ڳالهه ٻڌاء حاجي لڪڻ، تون منهنجي ۽ حوا جي طلاق لاء پنهنجو تارون ڇو ٿو سڪائين؟ اڙي ڄٽ جا پٽ، توکي اڃا ڳالهه سمجهه ۾ ئي ڪانه ٿي اچي. انهي ڪاري شموء شيديء تنهنجي زال کي اهڙو ته سوگهو ڪيو آ، اهڙو ته قابو ڪيو اٿئيس، جو جيڪڏهن طلاق نه ڏنئيس نه ته توکي زهر ڏئي ماريندئي. صحيح ٿو چوين، ائين به ڪري سگهي ٿي نڀاڳي. ته جان ڇڏائي نه. طلاق ڏيارڻ جو وڏو مان ماهر آهيان. هڻيس ٽي ڀتر منهنجي سامهون اڇلي هڻيس ته خبر پئيس هوا کي طلاق اچي وئي. اهي به مڙسن لاء نه. اڙي تون هرو ڀرو ويٺو ٿو لچڪين. جانڊهه جا گڏهه، تون مڙس ماڻهو آهين، مڙس ماڻهو آهين. ڏيسين طلاق؟ اڙي هاڻي گهڻو نه سوچ. سوچيندين نه ته ارادو پنچر ٿي ويندئي، هوا نڪري ويندئي. پنچر ته مان سڄو لڳو پيو آهيان. ڪيئن طلاق ڏجانس؟ ها انهن طلاقن ڏيارڻ جو مان وڏو ماهر هان. ها هي وٺ برڪت هي ٻه هي آخري ٽي هاڻي هيئن ڪر. کيل ئي ختم. ائي حامي اي طلاق اٿئي. ائي حامي اي ٻي طلاق اٿئي. ائي حامي اي ٽي طلاق. او جمالو منهنجي کدڙي مان جان ڇٽي. او جمالو منهنجي ڪاري سان دل لڳي. او جمالو او جمالو واھ واھ جمالو. او جمالو واھ واھ جمالو منهنجي کدڙي مان جان ڇٽي. او جمالو. سپر جا سور مان ويٺو آهيان ۽ مڙسن جي لاء زالون کوڙ بابا. پچيلي چٻي ٿي وئي. اوئي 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 سورا ڀائي سورا ايو ائي. وري ڇا ٿيو ڪٿئون ڪريو ڇا؟ ها تترن مان ڪريو آ. اڙي اڙي چور چور نڀاڳا. ويو هو هوا سان عشق ڪرڻ پڇرو ٿي موٽيو آ. اڙي شرم نٿو ٿئيو؟ وتو ٿا سڄو ڏينهن فقيراڻين جي پويون لور لور ڪندا. انهي واٽڙي جي جاء تي منهنجي زال هجي ها نه ته ڪارتوس دون وارو ڏيانء ها، ساهه ئي نه کڻي ها. هاء ويچارو واچوڙو فقيراڻي کي ٻه ٽي ڌڪ پچائي ٿو وڃي. ڀورل نورل واچوڙي ته مون کي ڪجهه به ڪونه ڪيو، ڏنڊا ته مون کي حاجي لڪڻ هنيا آهن. اهو نڀاڳو وري واچوڙي جي گهر ڇا پيو ڪري؟ ان جي گهر ۾ ٿوري ئي پئي وڙهياسين، گهٽيء ۾ اصل پراڻيون باهيون به ڪڍي ڇڏي. اڙي هاڻي تون به سڌر، ڇڏ واچوڙي جي زال جي پچر. اڙي او فقير تي پٽيندي ۽ جيڪا اهڙي بيماري ورتئي نه اٿي به ڪونه سگهندين پٽ. مان حوا سان سرعام شادي ڪندس. خبر اٿئي حوا به واچوڙي مان بيزار آهي. لڪ ڇپ واري شاديء ۾ مون کي به مزو ڪونه اچي ها. اڙي اها ڳالهه سچ آهي پنهنجي طرفان مصالحا ملائي ٿو ڳالهائين. نه نه نورل بابو سچ ٿو چوي. حوا واچوڙي مان بيزار آ. بابي سان شادي ڪرڻ لاء رسا ٿي ڇنائي رسا. ادا نورل ميان بيوي راضي ته ڪيا ڪري گا وري ادو قاضي. ها هلو. شمو مبارڪيون هجنئي منهنجي جهولي ۾ ٽي ڀتر اچي ويا. ٽي پٿر جهوليء ۾؟ اڙي منهنجي جهوليء ۾ ته سئو پٿر ڪرندا آهن پوء به ڪوئي مبارڪ نه ڏيندو آ. تنهنجي جهوليء ۾ ٽي پٿر ڪريا آهن ۽ تون مبارڪ ٿي چوين؟ او مئا ڪارا! اهي ٽي ڀتر ڪوئي عام نه آهن. اهي واچوڙي مون کي ڀتر هنيا آهن طلاق جا. منهنجي طلاق ٿي وئي آ. سچي واهه جي ڳالهه ڪئي اٿئي. هاڻي ته مٺائي مان ورهايان ئي ورهايان. اچان ٿو اچان ٿو. ڇا ٿيو؟ طلاق ٿي وئي آ؟ ها ادا، تو پاڻ ته پنهنجي ڪنن سان ٻڌو ته مون سان ڇا ڳالهايائين. ٺيڪ آ ٺيڪ آ ڪراڻ ڳالهه هيئن آ ته جيڪڏهن ڇوڪري واندي ٿي آ ۽ توسان نڪاح ڪري ٿي نه ته اسان به ڳوٺارن سان گڏجي تنهنجي مدد ڪنداسين. ها ادا نورل ڇو نه ڇو نه هي ڪارو اسان وٽ هاڻي ملازم آ هن جي شادي جو خرچ اسان برداشت ڪنداسين ادا. बाबो मुंहिंजो गोश्त थींदो, बाबो मुंहिंजो गोश्त थींदो, बाबो मुंहिंजो गोश्त थींदो, आ आ बाबो मुंहिंजो गोश्त थींदो। बाबो मुंहिंजो घोटु थींदो। हा साईं, कहाणीअ में ईअं आहे न त बाबो ने घोटु थींदो। हेॾे निकिर ॿाहिरि, मां चवे थो निकिर ॿाहिरि। मौत पर पाण खे सम्झे छा थी? साॾे जो ताला बंदि थी वियो न। हा चाबी ॾे मूंखे। चाबी ॾे मूंखे, पहिरियों घड़ा। हल कलाक अथई, हल निकिर, हल। वाचूड़ा ज़ाल खे गंज मथे ते रखरायो, काॾे वाटर ते कपिड़ा धोइण था वञो छा? हिन कार्टून खां मां तलाक वरिती आहे। हा साईं, हाणे किंग कंग सां शादी कंदी। किंग कंग? इहा वरी कहिड़ी बला आहे? इहा फाटल टायर, कारो शमू। वाह अदी वाह, पंहिंजे पेर ते पाण कुआड़ी हई अथई। इहा कुआड़ी सही वेंदसि, पर हिन चिब सां गॾु न जी पी सघां न मरी पी सघां। हाणे न शमू सां शादी करे मड़ मिठाई जा विराईंदसि। सही आहे अब्बा, कुदरत जे तरफ़ां फिटी अथव त पोइ असां छा कंदासीं? तव्हांखे दाह कोन ॾींदसि, मुंहिंजी ज़िंदगी आहे, सुखी गुज़ारां या सुखी। वाचूड़ा हाणे मिठाई बिठाई विरा, रोज़ रोज़ जे क्रोध मां जान त छुटाई न। मां त हिन तां साओ सदको पियो वञा, पर हिन मुंहिंजो क्यास न कयो। हाणे वञी धिका खाए वञी धूड़ पाए। हलो चङो चङो, हाणे हल। किर सुणा किर, मूं ॾे ॾिस किर। ओ दुनिया जले पई, जले पई बल बल। अॼु मूं तोखे आज़ाद करे छॾियो, आज़ाद पंछी। हाणे आज़ाद थियो पई, घुम पई लारा लपा ते। आज़ादी आज़ादी। तो छा जो आज़ाद करायो आहे? आज़ाद त आउं पाण थी आहियां उन खदड़े खां। इन वाचूड़े खे वर वकड़ कंहिं ॾिना जो तोखे ठिशू ठिशू तलाक ॾेई छॾी। अरे मूं I M I M I M माना मूं मूं इन वाचूड़े खे गैरत जे गटर में गोता करायोमांसि, गोता। तॾहिं त टे अदद पथर खणी तोखे ईअं टिके। महिरबानी चाचा हाजी लकुण। ख़बरदार से ॿीहर मूंखे चाचो चए थई। चाचे जॾहिं केस में चालान कराईंदो सां, ख़बर अथई उहो केस तो ते कहिड़ो आणे थियुसि। तंहिं माई इज़त जो वक़्तु बि पूरो न कयो ऐं हली आहे वरी अहिड़े शम्मो सां शादी करण। मूंखे तोसां शादी नाहे करणी चाचा। चाचो चाचो वरी छा जो? अरे वाचूड़ा, असांजे कपिड़नि खे कलप जी ज़रूरत नाहे। अदा वाचूड़ा, हिकिड़ी ॻाल्हि त ॿुधाए, जितां किथां थो वई टैंकी लीक थी पई थी छा? पोइ बिल्डिंग छो नथो कराई? तुंहिंजो हूंदे है पिरी मुंहिंजे वेड़े में रौनक हूंदी हुई, मुर्क चपन ते हूंदी हुई ऐं दिलि न उदास थींदी हुई। मुंहिंजूं ख़ुशियूं ख़तमु थी वियूं, हाय नुक़सान थी वियो। तुंहिंजो वेमो खां पिरी मुंहिंजो वेड़ो वीरान थी वियो। बस कर वाछुड़ा, ओ वाचूड़ा, ईअं ॻाई थो न, ईअं थो लॻे ॼण माल थो हकिली। ई माण्हू छा चवंदा पाड़े वारा त राग थो हले या हिननि जे घर में कजो मरी वियो आहे। छॾियो छॾियो मूंखे, मां वञा थो। खूह में टप ॾियण न रे, उठ जी ओझरी। बिजली मथे बि ॼण थो वञी छा? अरे न, मां नूर भूर जे थो वञा, पंहिंजे दिलि जा समूरा हाल मां उनखे ॿुधाईंदुसि। ऐं रुसे न कर मेरी जान सजना, एक दिन छॾ जाणा है जान सजना। कोई अपना होवे ते दुख दुख सहवे। आए अदा उबता ये त सुबता लॻे तो ज़ाल जे विछोड़े हिनखे चरियो करे छॾियो आहे, सफ़ा सियाणो थी वियो आहे न। असां बि त आहियूं न, असां को ज़ाल रुसी वेंदियूं त असां ईअं रहंदा परेशान थींदा नंढड़ो ॿार आहे ॼण। मां त शुक्र थो कयां त असां जूं ज़ालूं असां सां न आहिनि, न त असां बि इन वांगुरु रांभा त कंदा वञूं हा। سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.